بلوچستان ءِ تیاب دپی ہند ءُ دمگ اورماڑہ ءَ یک برے پدا پاکستان نیوی ءِ ملازماں اورماڑہ ءِ دریاوردانی سرا ظلم ءُ زوراکی کتگ ءُ آہاناں لگتمال کتگ۔ زانگ بہ بیت کہ چد ءُ پیسر ہم پاکستان نیوی ءِ نیما اورماڑہ ءِ دریاورد لگتمال کنگ بوتگاں۔ دریاوردانی گوشگ انت کہ دریاورد پہ ماہیگ ءِ شکار کنگ ءِ ہاترا آہاناں یک سیمسرے دیگ بوتگ ءُ دریاورد ہمے سیمسر ءِ تہا ماہیگ ءِ شکار کن انت۔ بلے زانگ بیت کہ دومی برے کہ نیوی ءِ ملازم گریب ءُ بزگاریں مہلوک ءِ سرا ظلم ءُ زوراکی کنگا انت۔ ہاں بھئی، ما بیتگیں دریا ءَ، جیٹی توکا مربع ءِ کشگا۔ من واجہ ناودا عارف، اے ناکو بابا ناودا۔ ما شتگیں بھئی جیٹی ءَ مربع ءِ کشگا، حالانکہ ما اشی ایریا توکا بھی نہ بیتیں، ما ہمے جو جاگہ کار مارا دئیگ بیتیں، ما ہمے حدود توکا ڈائریکٹ مارا سوڑ کتگے، منارا سوڑ کتگے، کاسگ نا ابرے من جتگے چانکو، دستارا چانکو لگتے، ٹانکو ٹپے، پدا اتکگیں کشتگے سیمے۔ منی دپ ءُ دیمانا کارانا چیزانا جتگے، ارے بمبو زرتگے، منی سر توکا پوشتگے۔ گیش اے ہال ءِ سر بوگ ءَ پد حق دو تحریک بلوچستان ءِ سروک مولانا ہدایت الرحمان ءَ ہمے لگتمال بوتگیں مردمانی ہند ءُ گور اورماڑہ ءَ سر بوتگ۔ مولانا ہدایت الرحمان ءَ گوشتگ، اگاں ہمے دریاوردانی گونا انصاف کنگ نہ بوت تو نیوی ءِ ہیلکار ءِ سرا کاروائی کنگ نہ بوت، گڑا ما گوں اورماڑہ ءِ مہلوک ءِ ہمراہی ءَ روڈاں بند کنیں ءُ دھرنا دیئیں۔ وش نیوز، اورماڑہ۔